اے اجم والے نے کپڑے نے واش اینڈ ویئر وچ اچھی کوالٹی چ ہے۔ کھانا بھی لگا ہوا ہے نا، تو تساں کوئی پرواہ نہیں ہون لگی۔ اے کپڑا ٹھڈا نہیں۔ ٹھڈا ہے۔ بالکل ٹھڈا۔ اے سی لانے نی ضرورت کوئی نہیں۔ کوئی ضرورت کوئی ضرورت نہیں، پکھے لانے نی۔ ماشاءاللہ، اٹھسی۔ اٹھسی۔ خالی اڑیا نے، ہور نہیں کیتا، ہور کی اٹھسی ہے۔ اساں کی اک سینڈل پسند آیا جی، اے دا۔ اے سینڈل اساں کی تے پورے تے آئے۔ ہاں، ٹھیک ہے، یار، رکھے نے جی۔ او چلو۔ دو ہی سوٹ ہوئی گئے۔ دو، ہاں، دو ہی سوٹ۔ ہاں، تے پیسے کتنے نے خان جی؟ کڈو بھی نہ کچھ جو۔ دل نہیں کڈنا پیا۔ نہ، نہ، کڈو، کڈو، یہ رکھنے، کڈنے نوٹ۔ بٹوا نکلی آیا ہن۔ ہاں، ہاں۔ نہ، نہ، رہن دیو۔ نہ، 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 نہ۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں ہاں راشد شبیر، سو تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساڑی خدمت چ پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو گھنی تے۔ اس ویلے میں آئی چکیا ہاں جی باہر موٹر سائیکل گھنی تے۔ جیسا کہ تساں کی پتہ ہے کہ رمضان نا مہینہ بڑی تیزی نال گزری رہیا، تے اور پھر عید بھی بڑی تیزی نال لگی اچھنی ہے، تے عید نی اساں شاپنگ کیتی کونی ہے۔ تساں پتہ ہے عید نی شاپنگ بھی ضروری ہوئی جانی ہے۔ نواں سوٹ پانا پینا، نویں بال بنانے پینے، نویں داڑھی بنانی پینی، نویں جوتے پانے پینے۔ تے عید نی شاپنگ واسطے اساں پھر ظاہر ہے کتھے جاساں جی؟ ڈڈیال شہر۔ تے گوجے یا بھائی اندے پیسے۔ تے جیبا تھوڑا بھارا کری جاندا، تساں پتہ ہے اج کل شاپنگ جیڑی ہوئی گئی نا، او مہنگی ہوئی گئی، سستیاں چیزاں کون لبھنیاں۔ چیزاں جیڑیاں ہوئیاں ہن اور انہاں نے جیڑے ریٹ ہوئے نا جی، او ڈبل ہوئے۔ اس وجہ سوں اساں جیڑے پیسے گوجے بائے، او پچھلے سالاں سوں ڈبل بائے داندے۔ باقی او موٹر سائیکل کھلتا تے اے دا میں کھلتا ہاں۔ دونے درمیان گیپ کی ہے، کول ہونے آں تے مارنے آں موٹر سائیکل کک تے اور جلنے آں ڈڈیال شہر اور کرنے آں عیدی نی شاپنگ۔ موٹر سائیکل کک ماری تے اس ویلے میں پہنچی آں جی مین روڈ پر۔ مین روڈ کیڑی ہے جی؟ سیاخ روڈ تے پہنچی آیا ہاں۔ کتھے؟ سچیاں لوکاں نے گراں سچانی گاؤں۔ تے اے تساں تکی سکنے ہو ہستی سچیاں لوکاں نی۔ نشانی تساں تکی سکنے ہو جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر ہے جی، تساں سناؤ؟ امن۔ صحت، صحت۔ اج مرجھائے ہوئے لگنے ہو۔ میں اج خوش ہاں۔ خوش ہو؟ ہاں جی، جی۔ اچھا، تئیں چٹا سوٹ پائی دا ہویا۔ جی، جی۔ پر سردیاں والا بھائی آئے ہو، گرمیاں والا بابا نا۔ اج تے دھپ تے نکلی ہے، کوئی برے وقت نا تے موسم نا پتہ ہی نہیں ہونا نا۔ ہاں۔ تے نال سے مبارک ہے، اس کو سارا کچھ لائی سٹی اڑیا ہے۔ ہاں۔ اپنوں تے تھلیوں ہی۔ خیر۔ سردی دا سامان سارا۔ خیر مارک جی لائی اڑیا اج۔ ہاں تے شامی پلیٹنا پینا نا، شامی تھوڑی ٹھڈک ہونی ہے۔ تے اس ویلے چادر سب پلیٹنے ہو سو نا۔ ظاہر چادر ہی پلیٹنا۔ کمزور جان ہے، کیا کرا بندہ؟ کیا کرا، نسی جان ہے۔ تساں پتہ ہی ہے، پتہ لگنا، تارے پر کپڑے سٹے ہوئے۔ اے محسوس تساں خالی کرنے ہو نا، تارے پر نہیں، میں آپو لائے ہوئے۔ ہاں، یہ پتہ تو یہ چلنا نا کہ تارے پر سٹے ہوئے۔ محسوس کرنے ہو نا۔ عوام بھی یہ محسوس کرنی پئی ہے۔ عوام کی پتہ ہے جی کہ ماڑی باڈی اندروں نہیں پتہ، سٹیل باڈی ہے اس میں۔ سٹیل باڈی ہے، مکا مارو تے۔ مکا مارو، سٹیل ہی ہے نا، اگلے نے مکا بجی تھی، سٹیل، سٹیل ہی ہے۔ مار تے چیک نہ کری کنا۔ نہ، نہ، دو مارو چیک کرو، مکا پھر اپنا ہی ہوسا نا، سارا کچھ۔ تے باقی کیا نظام ہے اج؟ اج ماڑی مرضی سی، اے جی ماسٹر راشد ویر نہیں جانے ہو؟ جاننے آں، جاننے آں۔ انہاں رات، نام بڑھیا لگنا۔ راتاں نا فون کیتا سی، جلنا شاپنگ کرنے، تے شاپنگ کرنے تے اپنوں دو ہوئی گئے، جے تک آئے کون سن تے انہاں شاپنگ کرانی ہے اج۔ اچھا، آپو کرنی ہے انہاں یا تساں ہی کرانی ہے؟ انہاں کرنی ہے، نال اساں کی کیا آکھیا سی، کوئی سوٹ گھنی دیساں۔ ہاں، تساں تکنی ہے نال۔ اساں خالی نال ہیلپ کرنی، جس بیگ بھارے تو نال چاہیے گھنی۔ نہ، بھاریاں جو کم ہے ہی کونی۔ آخر کار اساں ڈڈیال شہر پہنچی آئے ہاں۔ تے ڈڈیال شہر نی اگر صورت حال تکو تے اتھے اساں کی کوئی بندہ نہیں نظر اچھنا پیا، کوئی گڈی نہیں نظر اچھنی، ویران شہر نظر اساں کی آئی رہیا۔ روزیاں نا مہینہ تے کتھوں بندے نظر اچھنے۔ ماڑے خیال اچ ساری عوام جیڑی ہے نا، گھر ستی ہوئی ہے۔ ستی ہوئی ہے، ٹیمے نال آئی سی نا جی۔ ٹائم نہیں ہویا۔ اساں تو شاپنگ کرنے تاں سرگیلا پہنچی ہیں، لوگ ٹیمے نال اچھنے، 4 بجے۔ اچھا، سویلے سویلے آئی گئے، ہاں۔ ہاں۔ اساں سویلے آئے ہاں، تاں ہی بندہ نہ، بندے نی ذات۔ تاں جلنا کوئی، لوڑا کوئی دکان شکان؟ جلو نی دکان، میں پیدل کرنے پڑے، کتنے ہیں، میں دکان۔ چیک کرنے ہیں دکان۔ سستی تے دھاری نہیں لبھی۔ تاں اس جا اس نے کرم لائف سٹور، یہ گل ہے۔ یہ ہن پیزا ایڈ ہوئی ہے۔ ہن اساں کیا جیڑے کوئی دکان پسند کری رہے کہ دکان اسے پسند آئی جائے، کپڑے سادہ سامان تو اج گھنے تے اپنے سوٹ، عیدی نے سوٹ۔ عیدی نی شاپنگ کرساں جی، اے دکان نہیں کوئی۔ کیڑی ہے؟ اے دکان مولوی نے فوٹو کوئی جاننے ہونے؟ ولی خان کلاتھ ہاؤس۔ پہلے دوری سبزی دکان رکھی ہوئی ہے۔ اچھا، سبزی دکان رکھی ہوئی، اس طرح کیا کیا بیچی رہے؟ اس ویلے کیلا بیچنے سن۔ ہن سوٹ بیچنے۔ ہن سوٹ بیچنے، لوکاں کی کپڑے لوائی رہے۔ ہن کپڑے لوائی رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور سب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اللہ کا شکر۔ الحمدللہ، اللہ کا شکر۔ اساں ہن آئی گئے ہاں جی خان صاحب نے کول۔ اتھوں اساں سوٹ گھننے آں اج عیدی نے۔ ملی جاسن۔ انشاءاللہ۔ باقی ہن سوٹ شوٹ چیک کری گھناں۔ نہ، سوٹ چیک کرسو تے گھنسو نا۔ چلو جی۔ آکھیا نا، کاٹن لبسی، واش اینڈ ویئر لبسی، صابن لبسی، سارا کچھ لبسی۔ ہاں۔ ورائٹی لبسی، اور کپڑے دی ورائٹی لبسی۔ اور کیا چاہیے؟ میں سارا کچھ لبھی جائے، ٹھیک ہے۔ اور چاہیے کیا اساں کی؟ تے سارا کچھ کیا سوٹا ہی لبسی؟ اساں کی چاہیے امب، بھاویں وین پلائی نال، بھاویں وین دریکے نال۔ صحیح سوٹ چاہیے، عیدی ہوتا ہے۔ اے تساں پتہ ہے، ہن سردیاں نا ختم ہوئی گیا۔ ذرا اس واسطے اساں کی سوٹ چاہیے سن، او گرمیاں نے چاہیے سن۔ کاٹن ہی تساں چاہیے یا واش اینڈ ویئر تساں دسی چھوڑانے؟ اساں یا سمپل دسو، کاٹن سے بغیر بھی دسو ہے۔ کیا ہویا؟ ہاں، پہلے سیمپل تکنے نا، جے پسند آئی۔ پسند آئی گیا۔ نہیں تو پھر کاٹن بس۔ پھر کاٹن فروٹی کے ساتھ جی۔ سلطان، اے اجم والے نے کپڑا نے واشن ویئر اچھی کوالٹی چ ہے۔ چیک کرو جی۔ چاہے کپڑا کتنا ٹھڈا ہے، یہ تک اس تو بعد اگر ڈارک کلر تساں چاہیے نا، او وی تساں کی ملسی۔ تے کالا کلر، کالا سوٹ پا ساڈی فرمائش تے۔ اے ڈارک نے جی۔ اے ڈارک لوکاں نی فرمائش ہونی ہے کالا سوٹ پا، تے تساں نے ڈارک ہے۔ او سادے ہی۔ اس تو بعد اوئے کالا تے نہیں نے۔ اے ڈارک گرے ہے۔ ڈارک گرے نے۔ اچھا، ڈارک گرے۔ پتہ ہی ہے کوئی پتہ کالا میں پہلی واری گھننا گیا نا، پہلی واری گھننا گیا۔ کوئی نال تے ہی آندا نا۔ اتھوں تک لکھیا ہو گیا پیچھے۔ کیا لکھا ہوا؟ جنگل برگر شامی کھانے نے لوگ۔ اجم والے والا۔ اجم والے۔ واشن ویئر کپڑا نے گرمیاں نا بالکل۔ گرمیاں نا لایا ہوا ہے۔ پکھا نہ بھی لگا ہوا ہے نا تو تساں کوئی پرواہ نہیں ہون لگی۔ اے جی قسم اشرف نصوری نی، اے کپڑا ٹھڈا نہیں۔ ٹھڈا ہے۔ بالکل ٹھڈا۔ اے سی لانے ضرورت کوئی نہیں۔ کوئی ضرورت کوئی ضرورت نہیں، پکھے لانے نہ اٹھو نا، استری بھی نہیں کرنی، یہ چھنڈنا لائٹ ہوئی۔ اسی استری مارنے کی ضرورت کوئی نہیں۔ ضرورت ہی کوئی نہیں نا۔ استری سے بغیر ہی۔ استری تو بغیر کی ہے، جے سیانا بندہ جیڑا ہونا نا، شامی فری فری لائی کلی ڈنگی میں خراب نہیں ہونے۔ میں لائی دسے نا۔ تساں لائی تے ستے ہو تے سویرے پھر استری مارنی اس کی۔ اسی لائی دسے نا یار۔ اس کی لائی دسے نا۔ ٹھیک ہے جی۔ یہ پھر ٹھیک ہے نا یہ؟ ماشاءاللہ، ایک قیمت کیا بنا؟ اے تساں واسطے اساں لائی کے اساں نے 1600 روپیہ۔ تساں بھرا بندے ہو نا، تساں واسطے خالی گنجائش کری 2100 روپیہ فائنل۔ میں تساں کی یہ ریٹ بالکل مناسب ریٹ دساں۔ عام جڑے دکاندار ہونے نا، وہ مثال 3000 دسنے تے پھر آئی جانے 1500 پر۔ میں پہلے تساں کی مناسب ریٹ دساں، 1600 روپیہ تساں نے سوٹا نا لاساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ اور کپڑے نی انشاءاللہ گارنٹی ہوسی۔ کتنے سال؟ 5 سال؟ اور گرمیاں نے سیزن، گرمیاں واسطے کس طرح گرمیاں نی گارنٹی ہوسی نا۔ تساں کی دھونے لانا نہیں۔ دھونے نی ضرورت کوئی نہیں۔ سوٹا ہی لانا بھی نہیں۔ لانا بھی نہیں، دھونا بھی نہیں۔ دھونا بھی نہیں۔ میں مالا ہونا۔ پھر پتہ لگ سی۔ بکسے بھی کڈنا ہے۔ پھر پتہ لگ سی گارنٹی۔ اگلیاں گرمیاں گارنٹی پوری۔ صحیح ہے۔ ایک یہ سوٹ کری کنا؟ ایک یہ سوٹ چنگا ہے۔ صحیح ہے۔ ایک یہ سوٹ کری کتنا دینا ہے؟ یہ دینے اساں 4 میٹر، پر تساں نے 4 نہ بننا نہیں، تے لہذا اساں کی تساں کی 4.5 ہی دینا پیسی۔ تے سوٹ اساں چاہیے نا، سوٹاں نی کوالٹی یہ ہے کہ یہ گرمی ہوا دے کے جانا۔ ٹھڈی۔ اے سی والی، ٹھڈی ہوا۔ ٹھڈی ہوا، اے سی۔ پکھا تے اے سی لانے نی ضرورت کونی ہے، اس سوٹ لاؤ تے ہوا جیڑی ہے تساں کی اے سی والی لگسی۔ کپڑے نی کوالٹی ہے جی۔ تے اے سوٹ اساں کی لبھا جی کتنے نا؟ 1600 روپے۔ 1600 نا۔ اگر ساڑے کول ہور بھی ورائٹی ہے نے، تقریباً ہن اے سوٹ ہے۔ جی۔ اے سوٹ ہے، اے 2500 روپے نا نے۔ اے جے سوٹ لایا نا، پھر تساں اے سی لانے نی لوڑ ہی کوئی نہیں۔ اے خود اے سی ہے۔ اے خود اے سی ہے۔ اجم برانڈ نا اور اچھی کوالٹی چ ہے۔ انشاءاللہ ہر قسم نی اس نی گارنٹی ہے۔ تے اجم فیبرکس نے، اس تو بعد پریس والے نے، اس تو بعد تساں کی ہور بھی ساڑے کول کافی کمپنی نے کپڑے آئے نے اور کاٹن بھی ساڑے کول موجود نے۔ یہ کہڑا سوٹ ہے؟ کاٹن وچ ہے۔ وائٹ کاٹن۔ وائٹ کاٹن۔ ڈارک کلر وچ بھی آئی گیا جی۔ اچھی کوالٹی چ الکرم والے نا۔ صحیح ہے یار۔ اس کی کیا قیمت ہے؟ جی، اس نی 2500 روپے ہے۔ 2500۔ اس چٹے نی؟ اے 2200 روپے نے۔ 2200۔ لٹھا ہونا نے، اجم فیبرکس والے نے، اچھی کوالٹی چ۔ ٹھیک ہے یار۔ ٹھیک ہے۔ اس نال لٹھے کیا ہونا، تے دوئے کاٹن کیا فرق ہونا؟ اس نے یہ ہونا کہ اسی مایا لگے آ، ٹھیک ہے، وہ بغیر مائے تو ہے۔ یہ بغیر مائے تو، یہ مائے۔ آکڑ والا سوٹ ہے۔ یہ آکڑ والا سوٹ ہے۔ آکڑ اساں پسند کونی ہے، تو اس وجہ سے اساں آکڑ والا سوٹ نہ کرنا ہے۔ ظاہر ہے، اس واسطے اساں بینا پینا اے سی وچ۔ آسمانی کلر نا، الکرم والے نا۔ الکرم والے نا۔ ماشاءاللہ، یہ جا رنگ ہے نا، دوروں ہی بڑی کھینچنا ہے بندے کی۔ انشاءاللہ، تساں ساڑی فرمائش پر یہ لاؤ۔ ساڑی فرمائش پر۔ انشاءاللہ۔ خان صاحب نی فرمائش پر اساں سوٹ لانا ہے۔ یہ سوٹ لانا نے نا۔ لانا ہے۔ ہن خان صاحب نے آخی رہیا جی فرمائش ساڑی پر لاوا ہے۔ ظاہر خان صاحب نے فرمائش پوری کرنی پیسی ہے۔ پوری کرنی پیسی۔ کپڑا دسنا بھی چنگا ہے۔ ہاں ہاں۔ بالکل۔ تساں آخیا نا کھینچنا، اے کھینچنا پھر نہیں۔ کٹواؤ نا اسی کی، کٹواؤ پھر اسی۔ کٹوانے تو پہلے میں گل آنا سا، تساں تے اندر کول اچھو، میں چیک کراں۔ اپر سٹو والا۔ واہ جی واہ۔ ماشاءاللہ، اٹھسی۔ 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 خالی اڑیا نے، ہن میں تے ہن تے اٹھسی ہے۔ اے ہن اساں سوٹ کٹوائی رہے ہاں جی۔ اے سوٹ اساں پسند کیتا ہے، ایک تاں سوٹ اے والا پسند کیتا ہے، دوا سوٹ اساں ہن کاٹن پسند کیتا۔ میں ایک سوٹ تاں ہوئی گیا، چلو نارمل، تاں دوا کاٹن نا کری کنوا ہے۔ دو سوٹ اساں چائی کندے، ایک اے چائی کندا جی سلیٹی تے ایک او اساں چائی کاٹن نا سوٹ۔ تے کاٹن نا سوٹ وی اساں کدے کدے پائی کنے ہونے آں، کوئی دل کرے تے۔ کنے سالاں چ ہک آدھی آں یا 2 سالاں وچ۔ اے ہن شاپرے بس ہن تے باقی ہن جیویں ہتھ مارنے دل نہیں کرنا۔ جیویں ہتھ مارنا ویسی۔ ہاں ہاں۔ ہاں، ٹھیک ہے یار، پھر رکھے نا جی۔ ہن جلو۔ دو سوٹ ہوئی گئے۔ دو، ہاں، دو سوٹ ہوئی گئے۔ تے پیسے کتنے نے خان جی؟ پیسے بھی ہک نے 16 تے ہک نے 2500۔ کاٹن نا جڑا 2500 روپیہ، اے تساں نا بنی گیا 4100 روپیہ۔ انہاں نا بنی گیا 4100، تساں دیو نے کہ 4000۔ تساں دیسو 4000۔ ہن سوٹ تکے نے، پسند آئے نے، کڈو وی نہ کوئی چیزوں۔ دل نہیں کڈنا پیا۔ نہ، نہ، کڈو، کڈو، یہ کرکنے، کڑکنے نوٹ۔ بٹوا نکلی آیا ہن۔ آہا۔ نہ، رہن دیو۔ نہ، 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 نہ۔ رہنے نی گل کوئی نہیں تھا۔ انہاں جمعے جانا ہونا۔ جمعہ ہونا، کنے سے جانے نا؟ اے کڈو، کڈو، اے گنی۔ ہائے ہائے۔ تھک لائی تے گنے۔ ڈبل نہ لگا۔ ہاں، ہاں۔ ہک، دو، ترے، چار۔ پھر میں تو آندا ہی چار ہے گھروں تے۔ تے ٹھیک ہے نا، 100 روپیہ دیو نا سو۔ سینڈل دھارے چ گھنسن۔ سینڈل ہن ذرا سو گھنساں پیسے۔ کوئی مسئلہ نہیں، ماڑا سوٹ وی جے گھندا رہے نا۔ خان صاحب، کوئی 4000 نکلتا ہے پورا گنتا گنایا ہوا۔ اور 100 روپیہ کیا ہوسی پھر؟ چلو، ہن 4000 روپے جمع کرنا پے۔ 4000 ہن دیو نا، تے جمعے، جمعہ پڑھنے سے سو سرا چاہیے۔ جمعہ اتھا تے کون پڑھنا ہونا ہے؟ اے لاہور پڑھنے نا۔ اے لاہور پڑھنے نا۔ تے تساں اتھا دے نا۔ لاہور جاسی کون نا؟ تساں؟ اے لو خان صاحب۔ گنی گنے، تھک لائی تے گنے۔ ڈبل نوٹ نہ لگیا، ٹھیک ہے۔ تے ترے تے چار۔ ٹھیک ہے۔ اے ہن سوٹ وغیرہ وچ گھندے تے بہت شکریہ جی۔ اساں بھائی جی گل اے ہے کہ اساں پہلے مناسب ریٹ دسنے آں۔ عام بندے ہونے او زیادہ دسنے آں، اساں پہلے مناسب دسنے آں۔ تے انشاءاللہ کپڑا صحیح فل گارنٹی والا ہے، انشاءاللہ۔ ظاہر ہے ہن کپڑا لاساں دا پتہ لگسی، ہن اجی اساں انتظار کرو ہے۔ ٹھیک ہے۔ تو کپڑے شپڑے اساں گھنی تے اس ویلے آئی گئے آں باہر، بازاراں وچ دوبارہ۔ بازاراں وچ صورت حال ہے کہ چینج ہوئی ہے؟ تھوڑا جہا بھکھا پیا۔ بھکھا پیا۔ اساں بہت سویلا بھی آئی گئے ہمارے لیے۔ اساں سرگی لوٹی کرتے سن۔ اساں اس وجہ سے آئے ساں کہ ٹائم کپڑے جی رش نہ ہوئی جائے، زیادہ لیٹ ہو جاتا۔ لیٹ ہو جاتا۔ تے ہن سب کپڑے پوسو یا موٹر سائیکل نا؟ میں تاں اگے لائی لوکی ہونے جی نا، اگلی شاپنگ بھاری ہوسی۔ اے موٹر سائیکل ہے جی، ہن انہاں کپڑے لانے اساں موٹر سائیکلاں نال۔ تے باقی ہن اگے ڈڈیال مین شہر جلنے آں، تے اتھا تکنے آں کہ سینڈل وغیرہ۔ ہاں، سوٹ وغیرہ وی گھنی آیا، تے ہن کیا رہی گیا؟ ہن چپلاں ہی رہی گئیاں ماڑے سارے۔ چپلاں، سنگل چپلاں، سپاٹاں۔ پھر بعد ہی باقی چیزاں جی گھنساں۔ سینڈل گھننے جی، سینڈل، چپلاں نہیں گھننیاں یہاں۔ بھائی چپلاں نہیں گھننیاں نے۔ کہ دکان نظر آئی نے کونی؟ اے اساں ہن جتیاں نی دکان لوڑنے پے، ادھر تاں اساں کی نظر اچھنیاں پیاں، او کپڑیاں نی دکاناں۔ ادھر کوئی ہے نا، تے ادھر اساں کی نظر اچھنی ہے۔ کوئی چپلاں نی دکان نظر اچھنی ہے۔ ہن تکو اساں کی کوئی پسند اچھنی نہیں اچھنی، ویسے اساں پریشان بڑے، نسنے بڑے اساں۔ ہاں، اے گل ہے۔ اج نہیں نسنے۔ ترا کھانے آں، اج اساں گولو کری تے چڑھ جاساں۔ اساں اندر آئے آں جی، اساں اندر تکیا تاں اے ساریاں جڑیاں ہے بوٹ لگے ہوئے۔ سینڈل کیڑی سائیڈ ہے؟ اچھا، او پار سینڈل لگے ہوئے جی۔ اے دکھ لگے ہوئے جی، اے دکھ۔ ہن اساں کی نظر آئے، دوروں اساں کی نظر ہی نہیں اچھنے، کول اچھی اساں کی نظر آئے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت لگے، ہن پسند کرنے آں اساں کی کیڑا سینڈل پسند اچھنا آ۔ اساں سینڈل تکی رہے ساں، سینڈل اساں کی پسند آیا سی اے دکھ کالا۔ تے کالا پتہ کیتا، اے جا نمبر آیا نا جی، اے 7 ہے۔ اساں سائز اتھا ہے کونی۔ اس تو بعد اگے آیا تاں آنے اے سائز لبسی ہے براؤن۔ اسی کالا نہیں لبنا۔ اساں کی کالی چیز پسند سی، آنے ہور کی گھنو ہے۔ جاگیر صاحب کیا بنیا؟ سب بچے واسطے گھنن گے۔ نہیں، کیا پسند آیا؟ ایک سوچا جلے نا۔ پتہ لگا کہ بیبی لگا سا۔ دنیا پہ بے شمار اچھنے پہ ضلع ہے۔ ساں کے نہ گیا، ساں بیبی اچھنا پہ ہوسی نا۔ ویسے گل کیتی نہیں ہے۔ اچھا، ماڑے سا لوڑو بیبیاں کی رہن دیو جائے۔ ماڑے سا کوئی پسند کرو نا۔ جو کالا پسند کیتا تے یعنی تھا ہے ہی کونی ہے۔ جیڑی چیز ورائٹی پسند کرو تے چھوٹی ہے۔ کیا سائز سی ہے؟ اے سو ماڑے پیرے تے اچھنا نہیں نا۔ کتنا ہے؟ 7 نمبر۔ 7۔ اساں کی اچھنا 10۔ تے پھر اس طرح کرنے ہیں نا، پیر کپائی ہونے ہیں۔ نا، اتفاق کرنے، 7 مکی بھی اچھنا، تے 7 میں لائی کرنے، تے تساں دیو پیسے تے جلنے گھر۔ ساڑا کم پورا۔ ہاں۔ میں پھر کدھر جاساں؟ بچیاں نی عید ہونی، بڈھیاں نی کدھروں عید ہونی ہے؟ اوہ، لے خان صاحب، دس۔ عید تو بچیاں نی ہونی ہے۔ گھر راتی دیہاڑی عید نہیں صحیح رہنے۔ بڑے نکیاں کی لوانے۔ تو لواساں نا، اس اب دو لگی نا۔ داڑھی سی پہ تے بڑا کس کو پتا ٹوٹا کس کو پتا۔ اے ساری کالف لگی ہوئی ہے، ادھر اوریجنل ہے ساری۔ اساں کی ایک سینڈل پسند آیا جی، اے دا۔ اس سینڈل کی لواساں آ، تے پھر اس نا سائز کرساں کہ ساڑے پیراں پر پورا بھی ہے یا کونی ہے، پھر اسی چیک کرساں، تے پھر اگر پسند اساں آئی گیا، تے پھر سینڈل کی اساں گھننا آ۔ اے دیکھ اساں سینڈل لائی تے چیک کیتا جی، اے سینڈل اساں تے پورے تے آئے۔ انہاں کی لائی تے ہن ٹرساں وی، تے ٹری وی سکنے آں اساں کونی۔ واہ جی واہ، فٹنگ صحیح ہے جی۔ تھوڑے جے ڈنگے ٹرنے آں۔ نہ، سیدھا ٹرنا پیا، ڈنگا تے میں ٹرنا ہی نہ نا۔ خان صاحب، اساں اے سینڈل گھندے، ٹھیک ہے جی۔ تے کیا ریٹ ہے انہاں نا؟ یہ آپ کے لیے 3500۔ 3500۔ اگر اپنا بندہ نکل آئے ویڈیو بنانے والا تو پھر؟ چلو، 3500 لگائے گا بس۔ اور اگر اور قریبی نکل آئے تو پھر؟ نہیں، 3200۔ پھر اینڈ ہی ہے، اس تو قریب اور ہونا ہی نہیں ہے۔ تو کیا گنجائش نہیں؟ ساری گنجائش ہے اس تو کیا؟ کتنی نہیں گنجائش، کیا کرو؟ سینڈل وغیرہ اچھی کندے، پاپے ہوراں ریٹ اسی مناسب کیڑی بھی ہے، اور تقریباً انہاں ہن دتے اساں کی 2800، پہلے انہاں 3200 بایا ہے کہ پاپے ہوراں کی اساں بیک کیمرے پر گل کیتی ہے، پاپے ہوراں منی گئے۔ اے باقی تساں تکنے ہوسو پاپا ہور آئے اتھے شاپنگ کرنے واسطے۔ السلام علیکم۔ بہت تھوڑی۔ ہاں بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ کیا ناں ہے پاپے نا؟ عبدالجلیل۔ شاپنگ کرنے آئے سو یا کدھر؟ نہ، ساڑی شاپ ہے نا۔ اچھا، تساں نی شاپ ہے، کس نی ہے؟ کپڑے نی ہے۔ کپڑے نی ہے۔ تو کپڑے اساں ادھر کی نہیں ہے، پہلو بابا نا۔ ادھر کونے والا چاچا نے اپنی دکان ہے۔ اتھوں اگر ساڑی فری چاہیے ہون، لبھی جاسن۔ کیا کرنا ہے؟ بغیر منگیا یا بغیر منگیا؟ اتھے آئے دکانوں میں کتنا فائدہ آیا نے؟ انہاں کا فائدہ ہویا۔ تھوڑا سا۔ ہویا۔ فائدہ آیا نے؟ ہویا۔ اگے بہتر ہوسی۔ انہاں دکان سنبھالو، تیار نہیں ہوئی، تیار ہے تو نہ ہویا۔ ورائٹی گھٹ ہے نا۔ جی، تیار نویں نویں بنی۔ وہ ورائٹی پوری ہویا۔ انشاءاللہ خیر کرے۔ انشاءاللہ کرسی۔ بہتر۔ کیونکہ اسپیشل بناساں انشاءاللہ۔ بڑی عید دی قربانی دئی نا، اس تو بعد انشاءاللہ۔ بڑی عید السی رکھ رہی ہے، مالے 2 مہینے ہن صبر ہی کری جا۔ اور شہر چوں باہر نکلو، ہن شہر ہی نہیں کھلنا ہونا پیا ماڑے کولوں۔ ہن اینڈ جی بھاری آپ بس۔ لٹوائی آندا نے، نہیں کتھا کھلاں شہرا وچ۔ کیونکہ ماڑا میٹر چلی گیا۔ نال ہوئی تو لٹوانے میں۔ اے بات ہے، حقیقت گل ہے، ماشاءاللہ ریٹ سارا کچھ ٹھیک ہے۔ اے تاں ہن۔ ہاں، پکی گل ہے نا۔ اے تاں ہن لائے جی سینڈل نال، باقی نہیں نال بنوانا پیسی نا ذرا۔ نہ، نہ۔ کلے چسوا۔ نہ، میکی لائی رکھا تے میں بعد وچ ٹھیک ہے نا۔ چلو جی ٹھیک ہے، پھر تساں لوڑو کہ لفٹ اور رکشہ لاؤ۔ اور رکشے لا لگا جا۔ ہاں، رکشے۔ تے کیا اپنا تاں نہیں رکشہ؟ سوری کالاں اچھا شروع یا نہیں، یو کے تو کالاں اچھا شروع یا نہیں کہ سارے اس طرح شاپنگ کرے۔ کرے، ظاہر ہے۔ کلے نہ چاہیے سارے، کیونکہ نہیں چاہیے۔ ہن کہ نو جی ٹائم ہے اجازت، اور کچھ نہیں کرنا، باقی جے کچھ کرنا تو سب نہیں رہا۔ ہن اس دعا سا کنے اجازت، اس دعا کے خدمت اس طرح نئی نئی ویڈیو کے اندر حاضر ہونا، تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔